أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الزلزال مدنية. بسم الله الرحمن الرحیم. زا سختی والا ہے، پہلا ذال نرمی والا ہوگا. اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها. سبز والے حروف کو موٹا کریں گے. وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بأن ربك، انا پہ غنہ ہوگا. اوحى لها، حا باریک پھر ہا موٹا. يومئذ يصدر